مرحبا بكم الناس الكل. اليوم باش نصلحو exercice 3 اللي هو يحكي على prolongement et continuité. Alors, on considère la fonction f définie sur R privée de moins 2 3 par f de x égale moins 3x carré moins x plus 10 sur x cube plus x carré moins 8x moins 12. سؤال الأولاني la fonction f est-elle prolongeable par continuité en 3. Donc, عطيني هو كدوني au domaine définition de f هو R privé de moins 2 et 3. Premièrement, donc عندي fonction هذه باش نحاول نسامبليفيها لماكسيموم، نختزلها لماكسيموم. donc باش نعمل فاكتوريزاسيون لموان 3x كاري موان x بلس 10 وبعد فاكتوريزاسيون لهذه لوطاني. الو donc سوا الفوقانية نسموها p de x سوا p de x égale moins 3 x au carré moins x plus 10. Delta اللي هي b au carré moins 4 ac égale moins 1 au carré moins 4 fois moins 3 fois 10 اللي هي 1 moins plus 120 اللي هي 121 هذه دلتا. donc دلتا admet delta positif admet deux solutions اللي هما x prime اللي هي moins b moins racine delta sur 2a donc moins b هي 1 moins racine delta racine 121 sur 2a sur اللي هي moins 6 اللي racine 121 اللي هي 11 1 moins 11 اللي هي moins 10 moins 10 sur moins 6 اللي هي 5 sur 3. voilà. هذه الراسين الأولانية نتعداو الراسين الثاني x سيكوند اللي هي موان بي اللي هي 1 بلس راسين دلتا بلس 11 sur 2a sur moins 6 اللي هي moins 2. donc p de x متاعي هي a fois x moins x prime fois x moins x سيكوند والآ متاعي هذه ديما ينسيوها التلامذة a متاعي هي moins 3. facteur x moins 5 sur 3 x plus 2 هذه p de x. تو نعمل فاكتوريزاسيون q de x اللي هي هذه donc soit q de x اللي هي x cube plus x carré moins 8x moins 12. أول حاجة لاحظوا اللي Q de 3 égale à 0 يعني
Q de 3 est égal à 0. معناتها 3 est une racine du Q de X. باهي. Donc Q de X باش نكتبوه sous la forme هذه. On a Q de 3 égale à 0. Donc Q de X هي X moins racine متاعي 3 facteur A X carré plus BX plus C ونخدمو par identification. باهي لهني ملاحظة ال A متاعي هي 1 نجمو نعوض ديريكت ال A بال 1 فهمتني باش تسهل الخدمة. يجي ديفلوب دونك اللي هي A X cube plus BX carré plus CX moins 3A X carré moins 3 BX moins 3 C. تو مش نحط كل وحدة مثلا اكس كاري نحط اللي لاصق فيها شنو اكس كيوب اللي لاصق فيها شنو باش ننظم الكتيبة لا اكثر لا اقل باش بعد نجم نعمل ايدونتيفيكاسيون. اللي هي ا اكس كيوب بلس بي موان 3 اكس كاري plus x facteur c moins 3b moins 3c. ونعمل ليدونتيفيكاسيون متاعي ليدونتيفيكاسيون في ليكواسيون الاولى هذه الكو. شو نقول par identification par identification عندنا الA اللي لازقة في الإكس كيو هي 1 دونك الA هي 1 وبعد بي موان 3 اللي لازق في إكس كاري هي 1 وبعد اللي لازق في الإكس سي موان 3 بي هي موان 8 وموان 3 سي هي موان 12 هذيك فيريفيكاسيون. دونك نقلو دونك قلنا ال A هي 1 ال B moins 3A هي 1 و C moins 3B هي moins 8 و moins 3C هي moins 12. الA هي 1 نعوض لهني تعطيك B moins 3 هي 1 ça implique اللي B هي 1 plus 3 donc B هي 4 voilà B هي 4 donc نجي لهني C moins 3 B C نجم نطلعها من هني simple لهني يعني moins 3 C égale moins 12 ça implique C égale à 4 moins 12 c'est moins 3 معناتها C égale à 4
ب دونك ال A هي 1 هيك، ال B هي 4 وال C هي 4. ب نعمل فيريفيكاسيون لهني. C هي 4 موان 3 B موان 3 في الكاتر سي، دونك سي موان 12 هي موان 8، دونك صحيح. الور دونك كي دو اكس متاعي الاكسبرسيون متاعها جديدة هي اكس موان 3 فاكتور ا اكس كاري بلس بي اكس بلس سي. نعوض كل وحدة بالفالور متاعها. دونك ال A هي 1 دونك اكس كاري بلس بي اكس، البي هي 4 اكس بلس 4. يا جماعة لهني هذا راهو كان لاحظتوا هذه راهي اكس بلس 2 كاري، دونك اكس موان 3 فاكتور اكس بلس 2 او كاري. واضح. دونك تو عملنا فاكتوريزاسيون البي دو اكس وعملنا فاكتوريزاسيون الكي دو اكس. تو نجمو نكتبو الاف متاعي الجديد. دو اف دو اكس هي اف دو اكس دونك اللي هي بي سور كيو البي دي اكس اللي هي موان 3 اكس موان 5 موان 3 فوا اكس موان 5 سور 3 فوا اكس بلس 2 اللي هي موان 3 اكس بلس 5 موان 3 اكس بلس 5. موان 3 اكس بلس 5 فاكتور x plus 2 sur q. الq متاعي اللي هي x moins 3 x plus 2 au carré. به و جو simplifie par x plus 2 من l'autre و x plus 2 من الفوق اللي هي moins 3x plus 5 sur x moins 3 x plus 2. ب هو سؤال قال لي la fonction f est-elle prolongeable par continuité en 3. ب prolongement par continuité نحن عندنا domaine définition de f هو r privé de moins 2 وهي 3. إذا كان prolongeable مثلا في 3 لازم f عندها ليميت في 3. به دونك نحن مش معناتها عندها ليميت، معناتها ليميت دو f في 3 بلس هو نفسه ليميت دو f في 3 موان. دونك باش نخدم ليميت دو f في 3 بلس. واضح. هيجي إجابة. به دونك هذا السؤال الأولاني. limite x tend vers 3 plus de f de x هو limite x tend vers 3 plus de 3x plus 5 sur x moins 3 fois x plus 2.